يقني اللي عدوى طورنت كانوا الكلنا أفتا ناي عدوى عند مريم شويتو كبابي عدوى ختمة كبابز وعادت وقت ترى يكون كون أنا خزرة دلي بدي حريق سنتاي نيرو نتقينات سنتاي مسيوه تحابي إذا الله سب زي فلت حب أون سلز دوريوه بزحات نتينا عدوى زمرحس ما مخنيتها زخون نجار نتايو زينا خنفلت زلنا كاب تاريخ أنصار مبرتا بحنت معلتي 23 لكاتي زوعالت وقع مشيت تجميرة 10 فرق عن ليتي نقول أجاوا قحتا أبرفاد بن ألولاز تودت خوينات نسات رأي تزاراريونا كم جاء بحليفة كندز تتوكيسو كندزي مدفع تتوكيسو بقى تشاو تشاو زي كنا أدوا أنت أمسيوا أدوا أنت أمسيا نفقسيت أنت زي توت قند نجر كأوس أنت أنا خنمهر إساتنا نتمرمرنا خنخر كلنا بزح نجارات نقول قلنا إنا نوص كلاي بزعبا ألولا خنزار من دحر كنا دما ناي ألولا قرب ندحريت نلسيلنا دما حساس تبلنا دما نصبوعي ألولا بني ويليام ستانلي بني جيرارد بورتال بني أوغسطس وايلد بني شالك ميجر بيانو بزح تزوري بليو ميجر بيانو أبدو على زنبري نايت تور نايت تستدم ستور مرح زنبري ميجر بيانو أوروباويان مرحتي وتدر ناي وتدرنا طبب فرقتي اتي ساتهم أب أوروبا زوو أمرارحة سفر قصر بيلو أب تكبر زو على الجنرال تسلين جنرال نمجمر تاكسي به وتيزقات أما نزوله مسكر نزاولي نزخاء نتأزازيو فرناندو مارتيني بزبال نيرو مجم دحارز مسأ نقالوا لازق قالله نعوخ قال يلو بمصحف صحيفه يتقايمو أوغسطس وايلد انت ايلو قالوا لا مالت أفريكا رياضة زي تفلت بأفريكا تاريخ contemporary African history انت حرينا كم قالوا لا كنت قالوا لا أكل جنرال أين برن يلو أفت مصحفه صبوا غير يصحيف له بورتالون كومي بس عقدف مو نعنا هبونا زبل ناي إنجليز بروبوزال حيزو قريبو زملو سيو جن أمسكينو فلات إلوه جم كلهم إوروبيانس أوروباويان مسكرناتهم هيبهم يمزعب قالوا لا زي باك جراوند خوكم قالوا لا أمنتاي وكيناتي وعيلو مجمرتا أب بندت وعيلو كسيلو أو قرع وعيلو كسيلو أب عائلة وعيلو كسيلو أب سحاتون وعيلو أب قداماي سنحيت وعيلو أب كلاي سنحيت وعيلو أو قفيت وعيلو زين سلسته وكينات أما تحت زبهلنا إيرترا كفالي تنا مجمر تخلت دمان أب تحنت بسراية قندت تحنت خا قرع أب أكلو جزاي تقعدك كم حرة عائلتك أنا أبتي جماجم سنحيت دما كباب كرن مالتي دوق عالي دمان يا أب تحتي تقع بحري أبزم كلن وعيلي أو كلن كأسعيري مش أرش هذا ما أمة ما وعيلي سعيرهم كله جنا أسيوها النسل زموتو ندحري تمليسهم مقالاتهم تقرأ مساعة وخاء لعلي عسران حمشتن وق ناويشت وق خنقبرن كله حزب تقرأ خطفاج كله نحد بزوم بلاباتات مسافنتي عبلا لاينت بزلوا منقسين حزب تقرأين كيفرس عبي ميناز جدا زنوور قالوا له كسيلو أبزنا عدوى طورنت يوم تساتيفهم رأس قالوا له أب كينات عدوى خبها الكله بزو حسب عدوى زو على تحنت وقيات مسلو عدوى أبسل استئذ مكال كم جنرال تادس ورد قدم زوروا أبسل استئذ مكال عدوى خبها الكله عدوى تراين بل على جه قدامي ناي عدوى طورنت كفل حدا والو مسو كفل حدا ناي عدوى طورنت يلكم خا كفل خلته مقاله ندا يسوس بزوي كلمي زلو قول ندا يسوس زلت ميدا قرقن بزبال معرفه نفرت خوين زلو أبو سالساي أب عدوى أب تختمان كبابي مالتي
ኣብ ሰለስተ መቂልና ኢና ክንሪኦ ዘለና ናይ ዓድዋ ጦርነት ክበሃል እንከሎ እዚአን ኩለን ክንቆፅረን ከለና ክንደይ ጦርነት እዮም ተሳቲፎም 12 ጦርነት ወይም ኩናት ገጢሞም ኣለዉ ኣብዘን 12 ኩናታት ስዒሮም እዮም ወፂኦም እስኪ ናይ ዓድዋ ጦርነት ክንብል ከለና ከዓ ንድሕሪት ምልስ ንበል እንታይ ምክንያታ ነይራ እንታይ መምክኒታ ነይራ እታ መምክኒታ ንኢትዮጵያ ህዝቢ ትዝረብ ወግሒ ፀብሒ ትዝረብ ሰልቺና እኳስ ኣታ ዝዓንቀጽ 17 ታያ ዘይተኣርግ ይብል ኣነ እምበርካ ዓንቀጽ 17 ክበሃል ከሎ ብ1888 ኣብ ኩናት ዓድዋ ኣብቲ ድርኡ ድዩ ተፈፂሙ ውዕል ውጫሌ ማእሲ ተፈሪሙ ኣብዚኣ ሓንቲ ነጥቢ ከትሕዘኩም ዝደሊ እታ ናይ ዓድዋ መምክኒታ ገይሮምዋ ዘሎ ዓንቀጽ 17 ከዓ ቅድሚ ዘበንጥል ቅድሚ ውግእ ናይ ዓድዋ ቅድሚ 12 ዓመት ይፈልጥዋ ነይሮም ብ1876 ዓመተ ምህረት 12 years كما يجي كنت تفسير زنبرة سينيور برانك زبال بتجزيتي عسب أبي إيطاليان نيرة عسب تبال تودب عسب ترح مخنيات إيطاليان جزء وانيرو ناي كول ستيشن جير وانيرو ناي زي فحم ناي ندادي كم ندادي زتقاملو كول ستيشن جيرو ما نراخوهم ما بيلهم جزئهم كم جزءاتهم حيزهم وانيرو عسب ناي عسب ما حدا رز زنبرة برانك زبال أنتوني لي زبال كا سكلت نايطاليان سبا سلطان برانكي نمقالنا أس يوهنس مسيو أنتوني لي نبدي سابا خيدو انتاي حيزم إذا ناي ويجعل تمثل وعلي عنكز 17 زلاتا نسن حيزم يمزو أس يوهنس outright reject يوم جيرمو إذن إثيوبيا زا أسريو أي قبولاني إثيوبيا بزي أي تقيدين يلوم سوقي قومو نبرانكي أسي مني لجن نوشتي يسرح سلازو نبورو أنتوني لحيزواز مثلا زي سيم كوبي عنكز 17 زلاتا تقبلو فريمولو يفلتو ويام عندنا طليان دحري سجني توسيو معربا حيزو أسمرا حيزو بقابلو يعتنيرو نسو مسحازة بثمانيان كلتن أمة مرت تفقيد اللو مالتي فقيدهم اللو عدوات كينات عدوى قدم من جمارو قدمي 6 عامات مالتي the same article يفولتو انيرو اسمني لك كم حدا نهجب على المياه كم زخمانا كوفي لم كنت دراديرو اذا عنك زيات وصل لي اذا عنك زيات وسخ لي اذا عنك زيا زله حرق قالات زيا بز حرق تتكلي እንዳወሉ نتزاربو يوم مغارجا تغيرو غزات عاصي تدراديرو يفولتيوم ኤርትራ ከም ኤርትራ ተዋሃበትሉ ኣብታ ዓንቀጽ 3 ናይ ኤርትራ ፓርቲያ ናይ ደብረ ቢዘን ዝዛረብ አርቲክሉን ኣሎ ተፈላለዩ ዓንቀጻት ኣሎ ተፈላለዩ ርእስቲ ዝሓዛ ዓንቀጽ 17 ጥራያ ጣልያን ከም ፖስተኛ ኮይና ናይ ኢትዮጵያ ጉዳይ ኣብ ኣውሮፓ ንክተፈጽም ተወኪላላ ዝብል እዚ ከዓ ፈሊጦም እዮም ድሓር ቅር ስለ ዝበሎ መወዳእታ ድማ እንታይ ኢሎሞ ኣንቶኒ ሊ ኢሎሞ إذا عنك زي أنت توسأت اسم بلن يلمو كوصلكم خيلي يلوم دبلوماتين دي نسو وصل خيلي جن أو أوروبا قال قدات أنت هليكم سي نقص طليان ناين طليان نقص ما أنت حق زوجكم سي ما قدي أنفت كرك ما أنت تبعي له كويس أتومبر دحرج لهم كسر زغالي يلوم بقى قدف يلوم إيش يفولت وين ما أسي تفري مزع عنكز أتى يوهانس مجابيت شحن شمونتا 280 حدا أما تمام يتهم لبقورو مجابيت شحن شمونتا 280 حدا سراويت تجراي مسألولان رأس منقشان كلهم زيهم كملوا سخلونا ودحريس الناس ما سخلوا رأس منقشا نقصوا لهم أي نقصني لهم أبزو منقصي ما أسمعني لك تبغى يوم نقصنا أويهم هيك قدمونا قدمي لهم كلنا إثيوبيا مسافة تخاف لتوهيبوهم دحر خلت تورحي مجابيت ما يتمنسهم مجابيت ميازيا
اب جنبوت خجمر كبر كلهم ميازي 24 ناي وجالي وعل وجالي تفريمه تانا وعل وجالي تفرم كلا انتي مالتي عنقص 17 زلاتا مالتي دب قبروا لي عنقص 17 مقابيت نو ميازيا شحن 881 اص يوحنس مويتم دهر خلت ورح تسكر ناي اص يوحنس باي تبلعن بتجزيتي شو استفرم وعلي كابو كان تحاسبكم بقربه كابو كان تحاسبكم وس كساع 88 عامه مرتنا عدوا طورنت شوعت عامت الله كاب 81 كاب توعد وجالي كاب استفرملو كابو جميركم كنت تحاسبكم بوحدو شوعت عامت الله شوعت عامت وشتي ابي دقي سمنا يروم عدوا طورنت نخجمر عنقص 10 شوعت اقود زغبرت نزولو خاسي ابي دقي سم يمصنيهم زول حتى يلعل اوكي زي ادغيره خود زي اودي له ناي ألولا أمرارحا انتي كون كم زخيل حدا فلات يوم ناي وق سلتي فلات يوم أو قندت أو قرع أو كن أبتفال على بوتاتات زقبر وق مسكري أو عدوان نسوم يوم أو قرعون نسوم يوم بدحري إذن بر كناتاتون نسوم يوم كابزين تاينا خنردا نخيل ناي عدوات ورنتسي تكسل لايو فلينا خينوريو نتنقق ناي قرع تكسل لايو ناي قندت تكسل لايو ناي كندت ناي قرع ناي كوفيت ناي زن كلن تقصل لاي كونتينيوشن بريك يلن ابعادوا سلازتزازمه ابعادوا سلازتخنبته ابعادوا ناي موداتا سلازتبهال امبر اس كونتينيوشن بزح غزي خزرب يسمعيه عدوا صعادو زحافرلو صعدان مجمرتا غزي استسعرلو يبهالي ايكونن بتناتي مسنعتي يكونن صعدون مجمرتا غزي استواردو باص يوحنس اب غراع براس الولا مالتي اب غراع تواريدوم يوم تسعيروم يوم اب غندت تسعيروم يوم نزي طور زكو الولا كرتمتم زبلو اص يوحنس كرتمتم زبلو لمجمرا غزي بعدوا طورنت تا كريديتس نمن كتبا سلازدلخا اخا كوميل كتزرب زلخا نايملا عالم ناي صليم اسوسيشن على ذا بلاك نيشن زبال جينساتهم زي لم يمز امن مخنياتو كوميل زي مهروم سلازله كوميل زي وحطم سلازله زي حسوت كن ناي الولا ناي يوحنس تاريخ نمتاي زي لعل دعوز عاد انت لكم اس انترناشونال كونسبيرسي اوف سايلنس هنا تسعرتهم خقلصو سلازي داليو كونسبيرسي اي تزارو افلوغام نبلو بقلعو انت الناس افلوغام اي تزارو دهري من تخرسع من تخدم سس كونسبيرسي على جيرنا نجمرو وعلى جيز فلت على جينا نزارب كوز حكزي جن على جماني نيرت قدام يتواسعين ايطاليان ماجورتو زولي مالت ابي ارترا حالاي ابز بهالبوتا اكلو غزاي ني بهتا سجني تزقتلي نفعنا ايطاليان وتادري زكحد يكون سلطونيو ترينديو راس من قشا كل تسلس زي مسو تواقيهم يم او قعاتي درجه سعيرهم نيرم جن حيل السلسانو دحري تنسحيبهم اب سنعفون تواقيهم انسحيبهم دحري اب دبر حيلان در تمسيهم نتواقو انتلو ناس من الكتور اركيو مالتي كمزي تكايدا الاجي قدم الاجي طليان سكاوت زبالو سكاوت كسع ماچو نيرم ناي طليان እንዲያውም አማጮ ድማ በላጎዝ ባህል ቦታ አለው ሪቁም ተኾንኩም ጥቃቲ ጽበት ነውህቲ እንባ አብጥቁ አብግሩ አማጮው ጦፈኛለው ናይ ጥልያን አብ ሓሸንገ ድማ ጦፈኛለው ንህሪኡ ክሳዕ ሓሸንገ ዘሎን ደሞ ሃቡን ትግዛአት ሞ አነቲ ምድፋእ ክገድፈይሉ ወምናጽ ምኒሊክ እንብ ስለዝበሉ መጽዮም ፍርሒ ስለዘለዎም አይገድፍን ይናደፈይ መጸን እንበር ኣብዚ አይገድፈን ይስቃይ ብለን ይልምበር ጋጋ ኢሎም ነይሮም ክሳዕ ሓሸንገ ناي طليان كوسدو دحري نحنا خا ايرتراوያን تبهلنا خنتر نيرنا مالتي كمزي نيرت تاريخ ግን ናይ ታሪክ ናይ ባዕሉ መገድና ካይዳን ስለዘለዎ ብናይ ባዕሉ መገድ ኸይዱ ኣብታ ኣላጀ ተገብረ ጦርነት ራስ ወሌ ተሳቲፎም እዮም
ፊቶራ ረገበዮ ተሳቲፎም እዮም ራእሲ ኣሉላ ተሳቲፎም እዮም ራእሲ መኮነን ተሳቲፎም እዮም እዞም 4 ሰባት እዮም ተሳቲፎም ኣብዚ ናይ ኣሉላ ሚና ካብቶም ናይ ካልኦቶም ብዝጎልህ መገዲ ነይሩ ጥልያን ማጆር ተዘሊ እንታይ ገይሩ ልዕሊ 1000 ዝኾኑ ትግርኛ ተዛረብቲ ናይ ኤርትራ ሰራዊት እውን ናይ ንራእሲ ስብሓት ሰራዊት እውን ናይ ንራእሲ ሓጎስ ተፈሪ እውን ኣብኡ ነይሮም እዮም ታሪክ እንድሕር ኮይኑ ተሓቂ እንዲና ክንዛረብ ዝግበአና ንሳቶም እውን ምስ ጥልያን ተሰሊፎም ነይሮም እዮም ሽዑ ኣብቲ ፈለማ ምስኡ እዮም ነይሮም ድሓርዮም ኣብ እንትጮ ምስ መፅኦም ምስ ኢትዮጵያ ዝወገኑ እንጂ ኣሉላ ኣብኡ ስዒሮም እዮም ቀፂሎም ማጆር ተዘሊ ኣብ እግሪ ኣረጀ ኣብ ቤት መራኢ ሞይቱ ተቐቲሉ ድሓር ኣብ መቐለ ምስ መፁ ማጆር ጋልያኖ ዝበሃል ሻለቃ ነይሩ መራሒኦም ድሓር ናብ 2000 ዝኾኑ ኤርትራውያንን ተጋሩን ነይሮም ሕውስውስ ኢሎም ኣብቲ ዕርዲ ማለት እዩ ዓሪዶም ነይሮም እዚ እንዳ ኢየሱስ ኣብኡ ዓብዪ ኩናት እዩ ተገይሩ ናይ ሃረር ጦር ኣብኡ እዩ ኣሃሊቁ ኣብኡ ተወዲኡ ናይ ራስ መኮነን ጦር ድሓር ባዕለይ ቀትል ኢሎም ኣብቲ ማእኸል ኩናት ኣትዮም ራእሲ ኣሉላ እዮም ጎቲቶም ወፂኦም እቲ ናይ ዓወት ዓድዋ ክንብል ከለና ብዋናነት እንታይ ኢና ክንሓስብ ሓደ ናይ ኣሉላ ፕላን እንታይ ነይሩ ክንሓስብ ናይ ትግራይ ኣበጋዛት ናይ ጦር ኣበጋዛት ከም ራእሲ መንገሻ ራእሲ ስብሓት ራእሲ ሓጎስ ተፈሪ ናይዚኦም ሮል እንታይ ነይሩ ካልኦት ከዓ ትሕት ኢሎም ዝነበሩ ከዓ ቀኛዝማቻት ፊታውራሪታት ብዙሓት ኣለዉ ኣነ ኢንተርቪው ዝገበሩ ኩሎም ብሂወት ዘርከቡ ኩሎም ሰብኣይ ኣለዉ ኣብቲ መፅሓፈይ ፅሒፈ ኣለኹ ተርከብሉ ኢኹም ሳልሳይ እቲ ዋና ናይ ሰለልቲ ሮል እንታይ ነይሩ ናይ ባሻይ ዓሎም ሓረጎት ናቶም ሮል እንታይ ነይሩ ዓብዪ እዩ ኣይተገረዝ ጌር ጊላ ማርያም ከ እንታይ ነይሩ ሓማሴና ዓዶም ምስ ኣስመራ ጥቃ ኣስመራ ፃዕዳ ክርስቲያን ዓዶም ናይ ኣሉላ ሰላሊ እዮም ነይሮም ካብ ባፅዕ ጀሚሮም ካብ ቀደም ካብ ጉራዕ ጀሚሮም ዝፈልጥዎም ንሶምን ኣብቲ ስለላ ነይሮም እዮም እቲ ዝኸፈሉ መስዋእትነት ክንርስዕ የብልና ብዛዕባ ገረዝጊሄር ኣቶ ገረዝጊሄር ሰብ ብዙሕ ይዛረብ ግን ናይ መጀመርታ ሰላሊ እውን ዝነበሩ ሰም እዮም እንደገና ከዓ ኣብ ኣዲስ ኣበባ ድማ መፅኦም ኢዶም ሂቦም መጨረሻ ድሕሪ ጦርነት ማለት እዩ ናይ መጀመርያ ጋዜጠኛ ንሶም እዮም ነይሮም ጋዜጣ ብኢዶም እናፀሓፉ ሰሙን እንደ መኳንንትን መሳፍንትን ይዕድሉ ነይሮም ኣይተገረዝጊሄር ጊላ ይብልዎም ኣቶ ገረዝጊሄር ጊላ ማርያም እዮም ዝበሃሉ ብሓቂ ናይ ኣሉላ ፕላን እንታይ ነይሩ ኣብ ዓድዋ ናይ ኣሉላ ፕላን ኣብ ዓድዋ ኣብቲ ኩናት ቅድሚ ምዝራበይ እስኪ ናይ መቐለ ኢንሲደንስ ክነግረኩም ኣብ መቐለ እዚ ኩሉ ሰራዊት ናይ ሃረር ምስ ተወድአ ዋዕዚ ነገር ዝኳ ኣየዋፀናን ኢለን ኣይተጌጣይቱ ምንታይ ንግበር ድርድር እንደሞ ንግበር ኢሎም ራእሲ መኮነን ምስ መን ምስ ጥልያን ከመይ ጌርና ድርድር ንገብር ታይሎ ገንዘብ እንታይ ሂቦም ናዋላ ክንምለስ ወይ ድማ እቲ ኣብ እምባጋልያኖ ማለት እምባጋልያኖ ዝብልዋ ዘለዎ እዚኣ እያ ባይዘወይ እንዳ ኢየሱስ ማለት እያ ናይ መጀመርታ እንዳ ኢየሱስ ምሽግ ተዓቢሱ ዘሎ ተዓጊቱ ዘሎ ማይስ ኢኑ ተፀሚኡ ከብትን ሰብን እንስሳን ኩሉ ይመውት ስለ ዘሎ ካብዚ ንክወፅእ ዕድል ክንቦ ስለ ዘለና እዚ ምእንቲ ክንቦስ ብገንዘብ እንድንደራደር ኢሎም ኣፄ ምኒልክን ራእሲ መኮነንን ሕራይ ተባሂሉ መን ዳ ይደራደረና መን ይራኽበና ፊልተር ዝበሃል ሓደ ጥልያናዊ ኣብ ሃረር ዝቕመጥ ነይሩ ዓርኮም ራእሲ መኮነን ንሱ ጥልያናዊ ስለ ዝኾነ ኣነ እውን ስለ ዝፈልጦ ንሱ እንዳኸደ ይራኽበና ተባሂሉ ከይዱ ኣራኺብዎም ምስ ተራኸቡ ምስ ጋልያኖ ዝኾነ ገንዘብ ሃቦም እሞ ዋላ በቕልውን ሸሊሞም ሸላሊሞም ክንክትምለስ ክገብሩ ኸዮም ምክንያቱ ጀነራል ባልዲሴራ ኣበይ ኣሎ ኣብ ዓዲግራት ዕዳጋ ሓሙስ ኣሎ እቲ ዋና ዕርዲ ናይ ጥልያን ኣብኡ እዩ ዘሎ እታ ኾማ ትፈልጥዋ እንዲኹም ካብ ዓዲግራት ውፅእ ኢልኩም ካብ ቤት ሓርያት ዓዲግራት ክትኸዱ ከለኹም እታ ጎዳ ፋብሪካ ሕልፍ ምስ በልኩም እቲ ጎቦታት ንሱ ጥልያን ሒዝዎ እዩ ስለዚ እቲ ሓይሊ ጥልያን ናብ 20,000 ዝኸውን ዝኣክል ሰራዊት ኣብኡ እዩ ዘሎ ይደራደሩ ነይሮም ብገንዘብ 500,000 ናይ ወርቂ ሊራ ጥልያን ንኣፄ ምኒልክ ከፊልዎም ሸዓ ንባራተሪ ተነጊርዎ ብቴሌግራፍ ንኽፈል ሕራይ በሉ ተፈራረሙ ኢሉ ተኸፊልዎም ምስ ተኸፈሎም እንታይ ተገይሩ ኣዋጅ ጥሩምባ ተነፊዑ ህዝቢ እንደርታ ኣብየት በል በቕሊ ዘለካ በቕሊ ፈረስ ዘለካ ፈረስ ግመል ዘለካ ንዓርሆ ዘምፀሉ ዝነበረ ናይ ጨው ግመል ዘለካ ግመል ሒዝካ
እዚ ጥልያን ናብ ዓዲግራት ይምለስ ስለ ዘሎ ንቑሑ መፅዕን ክኸውንሲ ኣካርዮ ተባሂሉ ወይ ድማ ንሽጠሉ ተባሂሉ ሽዑ እተን ዝነበርኦ ኣብ ቃልን ኣፍራስን ኣግማልን ሸይጡ ጋልያኖ ምስ ሰራዊትን ዓዲግራት ተመሊሱ ንዕኡ ግን ከይገዝአ ብናፃ ኣፄ ምኒልክ ሸሊሞም ሸላሊሞም ወርቂ ኣኽዲኖም በቕሊ ሂቦሞ ታንክ መሃብ ማለት እኮ እንቱም ሰባት ድሕሪኡ ኣፄ ምኒልክ ግን ሓንቲ ዓባይ ውሳነ ወሲኖም ኣይ ራእሲ መኮነን ኣብዚ ድርድር እዚ ዘቕረብኮ ዘመደይ ስለ ዝኾነ ሚስጥር ክሓቢ ኢለ እምበር ናይ ጦርነት ኣመራርሓሲ ክእለት የብሉን ድምዲሞም ፈሊጦምዎ እሞ እዛ ኩናት እዚኣ ብ2000 ብ1000 ዝኾኑ ወታደራት ክንድዚ እንድሕር ሃሊቕናሲ 20,000 ዝኣክል ወታደር ናይ ጥልያን ኣብቲ ይፅበሎ ኣብ ዓዲግራት ከመይ ጌርና ደኣ ክንፃወረ ኢና እዚ ኣይንወፀን ኢና እዚ ስለዚ ነዚ ኩናት እዚ ክስዕረለይ ዝኽእል ኣሉላን ናቱ ሰራዊት ህዝቢ ትግራይ ጥራይ ኣብ ዝብል ድምዳመ ይበፅሑ ሞ ንኣሉላ ሓላፍነት ይብዎ ኣሉላ እንታይ ገይሩ ኣብ ታሪክ ዝድነቐሉ ክልተ ነገር ይሰሪሑ ሓደ እምበኣር ከሲሉ ኣብ መተማ ዝሓለፈ ጦርነት ዝተገብረት ናይ ጭንቂ ጦርነት ይዝክራ እዩ ኣቦ ዓንጋ ዝበሃል ናይ ማሕዲስት መራሒ ንኣፄ ዮሃንስ ኣነ መተማ ኣለኹ ቃላባት እትበሃል ቦታ ኣላ ምስ መተማ ተተሓሓዘት እያ ሓንቲ ደረቕ ሩባ ኣትፈልያ ሪኢኹም ትኾንኩም ኣብኣ ኣለኹ ኣብኣ ፅበየኩም ኣለኹ ጅግና ተኾንኩም ዶ ንዑ ኢልዎም ኣብ ዘለካ የተፀበየኒ መፅኣኹ ስለዚ በቲ ናቶም ሰዓት ኣብ ዝመረፅሉ ሰዓት ኣብ ዝመረፅሉ ቦታ ይኮነን ተዋጊኦም ፀላእ ብዝመረፀሎም ሰዓትን ፀላእ ብዝመረፀሎም ቦታን እዮም ተዋጊኦም ታሪክ ማለት እንታይ ካብቲ ሕሉፍ እንዲኻ ትመሃር ራእሲ ኣሉላ ግን እንታይ ገይሮም ጥልያን ናብ ዘለዎ ናብ ዓዲግራት ኣይኮነን ዝኸዱ ገዲፎም እንተ ዓዲግራት ምእንቲ ከዛብዑ ወይሎም ዕፅፍ ኢሎም ብክስታይ ብክልተ ውላዕሎ ብዓይባ በኣ ገይሮም ዕፅፍ ኢሎም ንሓውዜን እዮም ከይዶም ገዲፉና ባኸደ ብኣቢሉ ብዓድዋ ገይሩ ወርዒ ሰጊሩ በቃ ንኤርትራ ከኣቱ እዩ መረብ ክሰግር እዩ በሉ ንቐሉ ተባሂሉ እቲ ካምፕ ዝነበረ ናይ ጥልያን ተነቂሉ ተወሰነ ጥራይ ኣብ ዓዲግራት ገዲፎም ነቂሎም ክግስግሱ ዛስዋይ ናብ እንትጮ ዝኸዱ ናይ እንትጮ ታሪክ ትዝክሩ እንድሕር ኮይንኩም ኣብ ኩናት ዓድዋ እንታይ ተረኺብዎ እንትጮ ዝብሉ ሰባት ኣለዉ ዓዲግራት ዝነበረ ጦር ተዛቢዑስ ናብ ዓድዋ ክግስግስ ኣብ እንትጮ ክርከብ ዝኸኣለ እዚ እቲ ታሪክ እንታይ እዚ ዴሊበረትሊ ከዛብዕዎ ደልዮም እዮም ፍንቅልቅል ከብልዎ እቲ ዝነበሮ ፕላን ክፈርስ እዮም ገይሮሞ